نئون ديرو مان خبر شامل ڪيون ٿا، جي ڊي اي جي ٽڪيٽ هولڊر مظفر عيساڻي فريال ٽالپر سان ملاقات ڪري پيپلز پارٽي ۾ شامل ٿيڻ جو اعلان ڪيو. مظفر عيساڻي پاران peoples party chairman Bilawal Bhutto Zardari ۽ Asif Ali Zardari جي قيادت تي اعتماد جو اظهار ڪيو ويو. فريال ٽالپر جو چوڻ آهي ته مظفر عيساڻي کي پيپلز پارٽي ۾ شامل ٿيڻ تي ڀليڪار چوان ٿي. فريال ٽالپر جو وڌيڪ چوڻ آهي ته پيپلز پارٽي ئي ملڪ کي مسئلن مان ڪڍي سگهي ٿي، سليڪٽيڊ حڪومت جي خاتمي سان ثابت ٿيو ته پيپلز پارٽي قوم کي هڪ صفحي تي گڏ ڪري سگهي ٿي. تفصيل معلوم ڪيو ٿا ٽائيم نيوز نئون ديرو جي رپورٽر نور محمد سومرو کان. نور محمد ڇا اپڊيٽس آهن؟ جي مهتاب، جي ڊي اي ڳڙهي ياسين جو اڳواڻ مظفر عيساڻي نئون ديرو هائوس تي پهچي M P A Faryal Talpur سان ملاقات ڪرڻ بعد پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪيو آهي. Muzaffar Isani P P chairman Bilawal Bhutto Zardari, شريڪ چيئرمين آصف علي زرداري تي قيادت تي مڪمل اعتماد جو اظهار ڪيو آهي جڏهن ته M P A Faryal Talpur Muzaffar عيساڻيء جي پي پي ۾ شموليت تي ڀليڪار ڪندي چيو ته ملڪ کي درپيش مسئلن کان پي پي ئي ٻاهر ڪڍي سگهي ٿي، جڏهن ته سليڪٽيڊ جي خاتمي جي ثابت ٿيو ته پوري قوم هڪ پيج تي صرف پيپلز پارٽي ئي گڏ ڪري سگهي ٿي. جي. نور محمد سومرو مهرباني تفصيل ٻڌائڻ جي لاء.